حتى تاريخ هيوت أبرار عثمان ناصنت أبزغبر قدلن قالسن ቻሌንጅን ብትሆን ዓቢይ ተዋሳኣይ ምንባር እዩ እዚ ኩሉ ናህሪ እዚ ከቢድ ውራይ እዚ ውሁድ ወፍሪ ንዓኺ ሻምና ንዓኺ ሻምና نعخي شامنا نعخي شامنا نغبري كبري أبرار عثمان أب زمناوي سنة صحف إيرترا كم حدا كابتوم كاندي دمصتا زقصر إيرتراوي قد أمن صحفني بغندو أب تغرنيا زبحال حدا كاب كاندي قوانقوتات إيرترا يزصحف أب إيرترا توليدو أبتي عبي محبراون بوليتيكاون عبي أب زنبرلو أوانون عبيو قدمي أبرار عثمان أب مونغو إيرتران دياسبوران بسنك سمعيتاوي عمقوت موسيقاوي هرمتن بحلاوي تغرنيان أفاوي قدمي مس زمناوي نتقات غسي نايمو هاد عقمون فلوت النات رخيبو قدمتاتو مبزحتو اقزي فقراون أستنتناون كونتخونو بزاعبا هاقراوي من النات مزنبال فقرن كسارانون يتنكو فيهم بغلتيو أكوباتن نتسل سنة صحفنا بلو أب سنة صحف إيرترا أبركتو غيريو سرحتو دما أب ترجمات تخاتيتيو أزدما نإيرتراوي قدمي مس عالم لخاوي تعذب تيزات تأتاتو ترجمات تخاتيتو لا أبنت قدمي أبزي حدا خابتم كاب تغرنيا سترجمو فلطات حتصرتي قدمتات أبرار عثمان كم زيبل هاجري كارتاي كونتن أب مصحف استسأله مسمراتاي كونن أب أجريز طابق حمديو إذا قد مزي أبرار نهاجر كم بوليتيكاوي وجيوغرافياوي نجر زي كونس كم سمعيتاوي هواساوي زرئيز قلتون أبي زخرن استسرت يوم أبرار عثمان صرحو قدمي بقليلناتون عمقوتن قولي حيرة قال خابتهم عبيتي تيماتاتون قدي زلوان بحرياتون دما فقرن نافقوتن بزحات قدمتاتو بزعبا فقري زاربو فقراوي فقرن فقر هاجرن نهاجر حادثاب كأنه مبزحتو قزي لسلسون قواهي زمولونيو سدتن من مزبالنون قمقو نتمكرو إيرتراويان سدتن ياتاتن سدتن كم زنت أوارق أبرار كاب جزاري حق كم منبار أو اشتخات سكيم كايوت خيد كأنزا مخانو يستنتن مننتن واننتن أبحانتي تغير عالم إيرتراويان مخان أنتي مالت مخانو يدهسس نبهلي مس زمناوي مننتون ميزان هبو تفترون مثلن نتفتراوي مثلن ونيتقم نابنت نفاس حمد أخرانات روباتات نقدمو نتصرون موسيقاوي كم زخونن يقبرون أفاوي توفيت كم بزحات مبرق أفريقاويان قد أمتي سرحو كاب أفاوي زانتا مزنتاون توفيت مزمورون زسحب كوينو قدماون هرمت زلوانون يقبرون أبرار مبزحتو غزي حدا خابتوم أبتي دحرناس الناس النبر أوان زمناوي قدمي إرتران مقرات زحجزو قد أمتي زقلت إتم مغنيات دما أب أوان ويدحرتي لناس الناتي إرتراس تخايدة نوي حكالسي مالت كاب شحن شعتميتن سوسان حدن كسابتي سعان حدن زعابي ولدو بمغانيو سنة أبابن صحفونة هاجر بعمقوت سلوى زحدارلو بنتصرون موسيقاوي قانقون زفلتيو قطمتاتو نمنباب قللت خوينم جنكا بسمعيتن ترجماتن هبطماتيم بزحات أنببتي إيرتراويان معلتاوي هيوت مسعمي سمعيت زراخب مسلتات بمتقام بغطتا مسل بيناي مزراب عقمو يرنقوا قدن قانقوان أبرار زبازح حيلو أب قانقوا تغرنيا خوينو قدي قطمتاتو مبزحتو غزي حتصرت مسمراتن دلدل مسلن يتقامو نابنت كم تقدمي الناس قلصنايو نفاس أخرانات جنابون وي صاوعيتات دز أمثلو كأنه لوهات نافقوز حزلن سمعيتاونيو حدا غزيغن زحزن وي أبحتو زأتو طبابي يتقاميو أزي دما بفلاي بزعبا سدت وي كسارا خصحف كلو زيادة ينصبارق تلوا كان بزحات مبرق أفريقاويان قدمتي عفاو توفيت مالت سبات بدمتي نقدمي ويدرفتات زنقرولو زنبرو أقباب مس زمناوي صحوف ناس أدقسي والقاوي أستنتنو يحاوسو أبي سرحو زتقامم تيماتات فقر صوتا هاجرن مننت زخرن نافقوتن كمون تسفان قالسنيم
بزعبا فقراوي صوتا صبو غيرو يصحف كلتيو مقرتن ቃንዞኡን እዩ أب هاجرن مننتن زصحفهم ግጥምታት ድማ መብዛሕትኡ ግዜ እንታይ ማለት ምዃኑ ይሓትት ብፍላይ ሰባት ካብ ገዛ ሪሕቆም ኣብ ዝህልውሉ እዋን ኣብ ግዜ ተስፋን ቃልስን ኣብ ጓሂ ከይተረፈ ግጥምታቱ ተስፋ ይስከሙ ኣብ መንፈስ ወድሰብ ህዱእ እምነት ይዕስሉ ንፋስ ይሓልፍ ዝፈልጦ ድምጽታት ተሰኪሙ ገጸይ ትንክፍ ስምካ ድማ ሕሹኽ ይብሎ ካብ ገዛ ሪሕቃት ትርከብ ካብ ፍቕሪ ክሕባ ኣይክእልኒ እዚ ግጥም እዚ ኣብራር ብቐሊል ቃላት ዓሚቕ ስምዒት ናይ ምግላጽ ዓቕሚ ዘርኢ መለለይ ቅዱ እዩ ፍቕሪ ሃገረያ እዛ ግጥሚ ንፍቕርን ዓድን እያ ተራኽብ ክልተ ካብቶም ኣብራር ዝፈትዎም ቴማታት ኮይኖም ገዛ ኣካላዊ ቦታ ጥራይ ከም ዘይኮነ ዘርኢ ክኸውን ከሎ ኣብቶም ንፈትዎም ሰባትን ህይወት ዝህቡና ስምዒታትን እውን ከም እዩ ከም ዝርከብ የንጸባርቕ ካልእ ስራሕ እዚ ስነ ጥበባዊ ብትክቡን ዝተገልጸ ግጥሚ እዩ ትክቡን ንግሆ ይለዓል ምስ ጨናቡን ነቲ ትኪ ይስዕብ ኣእዳዋደይ ንምዝካር ኣየር ከይተረፈ ዛንታታት ይነግር ኣብዚ ኣብራር ናፍቆትን ፍቕሪ ስድራቤትን ንምግላጽ ቀሊል መዓልታዊ ምስሊ ትክቡን ተጠቂሙ ኣብ ባህሊ ኤርትራ ቦን ብፍላይ እቲ ባህላዊ ስነ ስርዓት ምስ ዝኽሪ ውዑይን ዋንነትን ኣዝዩ ዝተኣሳሰር እዩ ለይቲ ትዛረብ እዚ ግጥም እዚ ምናልባት ንሓደ ኣፍቃሪ ወይ ንርሑቕ ዓዲ ዝኸውን ናፍቆትን ርሕቐትን ዘንጸባርቕ እዩ ከም መብዛሕትኡ ስራሕ ኣብራር ዑስማን ንኽልቲኡ ጓህን ጽባቐን ይገልጽ ቃንዛ መፍልላይ ምስ ተስፋ ዝተሓዋወሰ ግጥሙ ሓጺርን ሙዚቃዊ ዳርጋ ከም ደርፍታት እዩ ተፈጥራዊ ምስልታት ትኪ ንፋስ ለይቲ ባሕሪ ወዘተ ስምዒታት ደቂ ሰባት ንምግላጽ ይጥቀም ኣብ ጓሁን እንተኾነ ኩሉ ግዜ ለውሃትን ክብርን ኣለዎ ኣብራር ዑስማን ኣብ ቋንቋ ትግርኛ ቃንኡ ልኡም ስምዒታዊ ግጥማዊ ቀንዲ ቴማታት ፍቕሪ ዓዲ ዝኽሪ ዋንነት ዘንጸባርቕ ኮይኑ ፍሉይ ዝገብሮ ድማ ንሱ ዝሰርሖ ግጥሚ ከም ሙዚቃ ልቢ ኮይኑ ይስማዓካ ልስሉስ ስምዒታውን ኣስተንትናውን ብዛዕባ ተራ ህይወት እውን ዓሚቕ ስምዒታት ይጽሕፍ ጽባቐውን ከይተረፈ ኣብ ቃንዛ ከም ዝርከብ የርኢ ቅዲኡ ንባህላዊ ኣፋዊ ህርመት ምስ ዘመናዊ ናጻ ጥቕሲ ወሃድ ዳርጋ መዝሙር ወይ ሕሹኽታ ዝመስል ግጥምታቱን ይፈጠር ኣድሚዮ ኣብ 1995 ተረካቢ ዓዲ ድማ ኣብ 2022 ብባህር ድምፃዊ ኣብራር ዑስማን ዝተሓትማ ኣልበማት እየን ጽባሕ ሃለው ተፈታዊት ባህግለኒ ኣይውረድ ይዲግ ኤሪትሪያ ሻማ ሻማበል ሚእቲ ካብ ሚእቲ ምልክበይነይ ሽኮር ህድሞና ኣደይ ወለላ መዓር ምልክበይነይ ይኽደነና ተረካቢ ዓድዮ ሰብ ባህላይ ኣይውረድ ሃገረይ ርኤ ጽባሕ ፍቕሪ ስደት ኣይክእሎን የበይነይ ባሕርዶስ ማለ ዘገርም ገለ ውሑዳት ካብ ስራሓት እዚ ባህር ስነ ጥበባዊ እዮም ንፋስ ከይኣትዎ ፍቕርና ከይከውን ዑና ክሳብ እዋኑ ዝበጽሕ ጽቡቕ ሕልምና ንኻልእ ኣይትንገሪ መስጢር ክልቴና ትብል ጥዕንቲ ስርሖ ጋቢዝና ንፍለየኩም ተሰናዩ ንፋስ ከይኣትዎ ፍቕርና ከይከውን ዑና ክሳብ እዋኑ ዝበጽሕ ጽቡቕ ሕልምና ንኻልእ ኣይትንገሪ ምስጢር ክልቴና ንፋስ ከይኣትዎ ፍቕርና ከይከውን ዑና ክሳብ እዋኑ ዝበጽሕ ጽቡቕ ሕልምና ንኻልእ ኣይትንገሪ ምስጢር ክልቴና